مانبو سيدة إيه ورا عيد مبارك سيدو كلا أبوها دي بس حالي دي ما شاء الله باي محان سورة سالي سوتر فيلمي دي حيث سوئي يالا هرالو دي واحد مرهور نعضي مركا عرفتا سيكلا دريمي السلام عليكم ما شاء الله هنكو دي مارتا ما إيهد انت ماتش 2023 هيا أباي معان حفص الصباح وناكسن معاكو بريس الحمد لله أباي انت مارتان أما إيدي بست بريس رنت إيشك بيكوز مر والباكو لسو هلا 2023 ماتش هاي مركز قرمي إيهد واح والباكو آدي وكسو هلا Do you remember this video أني أسن هوي صدر وديل تقري حفص قواني وكومسيك أباي سونكا إنان حاسنو inaan xas noqdaan rabaan in ma hayaa soo dhigay insha allah alle ha ku siiyo nin aad u wanaagsan baa imaan maxaa ninkiga daba dhigay waxaanu i soo diray salaad daan i soo diray ninkaaga ma u dirtid maaragtaa statuskii wax walba aad soo dhigay saas ugu soo ordaa suxuura baa imaan koob shaah xataa baa li soo diray inaan cabab isaa dhineed garmay way 2023 sidax sana aniga ku dhibaay miya sheexas xitaa way isoo dirtay da iken ku dhilaan oo soo lugeyn leed way ikeen leed ma sha Allah that's good okay abaa maan saate eid mubarak wa balaayun waa naaftan saan way sawa imaa dhahdeen aqli yaa qabti markaa koolkiga la hadlaysay idiot shaqo u socda xitaa darta ugu jooga wixii kala jireen reerka aan duminayo maxaa waa reer aduun rabo muu naag la hadlaa war aanan dad ninkiga jecel ninkan lama hadlaay qasiis waahid naag daarad maxaa aniga la hadlaysay saddex sano hadaa aniga ku dhibaayay bishii sideedaad iyo bishii toddobaad maxaad xafsooy baqbaq leeba xoaad weys abooni neerarmatid tan kale anaa garoobnimay ugu cayne adamiya qasana ka hor lagu soo qoobay ninkan ka hor sideed sano lagu soo qoobay mis noloshaada horta noloshaada hore waa tirtirtimiya waa tirtirti micnaha waad iska saartay naayaa sideed sano anigoo xitaa bambaraska liga dhaqa adigu lagu soo qabay ma fahantin haddana ila tirsatay ku dhantahay because reerabkiga ku agyaalo naag horey loo soo qabay 8 sano ana waxay dhahaysaa micnaha garoob aad tahay sister dhagahaaga afkaaga ha ismaqlaan hadaan ninka rabaaniga intaas uu dhan waa calaacalaya ka qaadan laa ma fahantay hadii aad u baahanay ee maxaa u baahnaada wallahi kalsooni dambo ee nolol dambo meeshaas igama soo gasho nolosheeday barburinaysaa intaan ka dhacay 3 sano a'uudhu billah maxay ninka aniga salaadeydii iyo cuntadeydii weydiinayo oo adigana ag jiftid 11 saac subaxnimo wax ma cuntay wax ma cabtay ma dugutay ma seexatay ma toostay yahu iga tag ادعن هجيم عادي وناكل اولي تيس ايدو هوس جفتوف انا هدعن هجيم حسمينين وايد هذي هاد اصحام كاقا هايا نايا انيقا مركو نينكا اي قبي قبيتان بكاميري تلفون كيس 24 او الساس او هاي ساس saa adi waxa aniga ku wada hadalna halaas oo hadalna dhaxmariyaa barki laadahe hadii lagu rabo baa telefoonka lagu dhiibi lahaa teeda kale ani ninkaanaba soo qarxiyay adi wax ku hay maxaa waay an adma wax ka sheegay adma kula soo hadli ya macna ana adi kiri ku weydiisanay miya ana adi kiri ku weydiisanay hadal oo dhanba waxa ku soo koobtay xafsa aakir i weydiisanaysi sister that's my guri
نفر أنا إني هن كمنولي صلاة عشية يسلي كذا نواكاس صباح الغالي حسوسية حبس الدكالي ده صلي قصوا قاتا وادو كذا إيديوت تركيا تركيا مرك لا تجاه التوالي ليش هاد لا يقول حي ما ركتها تركيا كو هاد تركيا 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 الله تركيا واكنها ما رتا نمبر كان واكي تركيا انت واكن انا مبعي تما يو نو وات ام جود اذا درد قال كما هلو عيال ما اقول لك ما هوده هل حفصه يري باي نمبر كي كلا كلا سو هادلا واتس اب كم وبدني هل هي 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 كو سلام عليكم بعد ونعيش بانجاني ونكسب وقنا قروحه ومحاكي كسب وقنا انت وحالي ده ولا شيء معانا وكسو سلامي حفصة هيا هيا ده ما سيحتي تأذيقا ناكتا ده لجوغي محاكسو جيديان ده ايديتين علي ده فيديو بالو ايديت كريا مركز النقال لها الله ياب انا ارك احبا محا وحبا كده حفصة I know you want to tell me something شيخ هاي قرني نالي ده أبا مع أم بليز ني دقير وشيق قبل ده نميل في عن أي إنه جرتا إن شاء الله آخر أي إنه دفاع دونتا أنا وياب أركي معا قبل ده ماشي كاني ياهو ينو وات قف مركو ربي ينو كل هادلو عادي كل ما هادلي كرموكتي ينو واح سواقع طواي انت وحالي ده أنا ده كرا يسوي دي ستو حالي انت إلهك وحفظ آمين تانس حفظ فيه رهان أجتو هيا أقوله بونا هي في أجي إلا ما هالني لكولي زماي ديا مش لي ودي وحوي العك برو أقوله في ملكيك أيا كوس بين غرينو يا ماني سوري أقوله ذو صح وايد في ملكيك العك وبهان مركان ننسينا أنا ما والن وحلا فاين الحفظ ومجوه كوين ده ها مش عنجاري أنا وذا سوقي final gariya wada taqana goormay leeli soo hadli jiray 2021 ki maalin dhaweet meeshii aan ku weydiistay maxay iga aamustay ilaa hadda meeshii aan ku dhay ille pesan ille kuliza hadal qaldan ay ku qormaamuleena waxa maxaa you said iska dhaaf way dhay aniga isuu ka xanaajisay soomaahan sax way deenin lacag aduu i weydiisto isku xanaajiya ma ideemin kartaa xafsa next week aku soo xilina bishaan aku dhay لعك دم هاي متاك بدن لايف إن ليجي حرة مرة بس قبل كنا دو أمريكا تيجي لها حتى ويلس واحد لها ياهو بها إيه قواتك نقول هوا حيسو أبا بلتوا إيه بأنا ديت أنت ميل سوف دي ستم هذا الشين توني توني وان وان نمبر كتركيغا مركو مغنا كينيا بولو بلكو هرا اهد جولاي ما وعيشو حقو قرن اذيركي وحالو وعايانو حفصة ايق عيشو حفصة بقل مرة لقاع الي بقل مرة اكسو حد قدبتي بها عوني واني توان وانكي وحاوه نمبرك التركيغا نمبرك كينيا واكن سوك ما بقى دمانا هذا الكيس حفصوي داس قرايا ما يشان في رأي حفصوي كوايا لكن ادوا سيق روح بناتي اني مركي دماشي جفتالي لهذا الجرمية دماشي ذا باسوك عضي الي ده انا ما بقولش كيسني اني محي سوك عضا محين جفتال شان مارتن شان حالي ده سبرا لي صدر فول حماده ها ما فول حماده والله ده
أباي معان لكن أذي واسي قرح بدنات حفسو دماشي دا سوك عدالي ده الكدا دير شو دماشي إيهت حفسو نيام بيه سيستر ساس ون حفسو إيوهاي إلا إنستغرام كو عيا كان أنمي هده حانون كسيكا نقطوا في عان هاي إي وران في عان بلايو ومرماني بلاي هاكو ديش دونت كول مي يري عند يري هيدين حفص بيبي بالي ليه تشه ني هم بي سيستري الا دد بودي كركا كو دعاه كو كعايا ساعان ادنا واكا حفص بيبي ني هم بي سيته ما حي نعد مالمهن هو ازيا بيبي كو ديا هو حفصوي تاسلي وحسلي اخر كان مدين بان كا قبا ما اركتان مدين بان كا قبا حدنا وحن ادا قرتي دها ما جال مروياي ها ما يري ديني ما قبتت لكن محام مكسو سلامي كريميا ميا ادي اناني اقرنا اذن كداوة بس مكسو سلامي كريميا ميا حفصو اي ورنا باي سيته ومرماني قبل ايدا لوسو قنبناي اني ناحي حنقطة سقير اقرات كاكا هذا فراقات اذا دم مكسو سلامي سيدالي دي تطلر اني مسلامو تشا حفصو نيام بي اذا دم مكسو سلامي سيد اللو سو سلام انا مرتد إنني سو سلامي إنان سلامة وقفان كلا تقرن ديار أمي حفص عبد يالي دي ومرمان ووطان دي واه محا مكسو سلامي كريميا مي سو سلامي كرتد أناني أخرنا إذن كس كيفير سنة You don't wanna talk to me talk to me يالي دي Yes please عش ماذا حتى أولا هالي You don't wanna talk to me Yes please أدي الله أنيق مركا هذا الربن في عنانت واي أبا يتيل ميسو ولالكا جميه محاكاسمي ولالكا عن كواني عاوية كحناجي هلا عاسو فيديو كول ليكو سواعا إلقا دادير انتي جرتا ولا محاكو هاي ولا لو محاكو هاي وحبو حفسوي لكن محاكو داحي تلمي واي ايو انجري اللي داي انجريش اللي داي حان داي وحبو كلي حاس لياش هذا الكي يكو مقساريو إلقا دادير اي معركتا نين كاغانو امباو نسكفو ينجري هدان رامر خران قادلنها انت فيرسة فاعو فيرسة وأحب كلي حاصلياش هذا الكيكو مقساريو حفصو محاواي سيدا وهدلي سيد كمون عادي اسكو ليك علينا هدا كسو سلامو هدا محاولي هدا كسو سلامي أورو إنا حال كاكا كاوريستو غلط ميا هديها إلى هدلين آكو ده ميدا فكر تد ميا هيا اسكديغو هدا كسو سلامو غلط ميا هدا إدا فكو ده غلط ميا مايا مكو دافي كرا مكو دافي كري مكو ودا مكو دافي كرا مكو دافي كري وكو ودا تسوقاتا بيكوز وحكا حناجي آروا إنا أغادا أو أنا هيلب يو بلا يهكو عاوس لب ماجرا إلا قيبسو You know what ميشان حكو قرقاب دارنا قفكا أساقا اتصوديك markaas waxa ku dhahay qaab daranaa qofka aa naagtiisu waye allah asaga ma aha naagtiisu waye waxa ku dhahay naagtiisu soo dhigay markaas waxa ku dhahay qaab daranaa qofka ha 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 yare kixisho dumaashida ali dhe dumaashi qaab daranida aka wala qaab daranaa qofka ku dhahay wuu qoslay adoo korab kumu qoslayn abaayo allah ninkay uu ooyneysa fiiri qaab daranaa qofka markaan dhahay wuu ku qoslay qosalka fiiriya Oh my god, anding kegi na nin innoosan aayn kirin wallahi. Fiir adin tu ku qoslay. Wala soo qoslay ka xisho ali day dumaashida. Adkaatay fogaatay wadan kale joogta. Adkaatay oo fogaatay wadan kale tagtay. Jaajir gili telefoon gula alla ku wan xan jicala telefoonkii dhaqsi muddamaa adan lix maraya. Dhaqsi muddamaa ay ka walwalina. Hada li soo dabacad ka maqlaba. هي حشو علي ده دماشي ده واي يري ما إله هذا شيء fuck you أكو ده أوف واه يري ما ها مبونا نتوس على وده أمان كيسي ور ولا ليالو بلا أدناتين لحي تبون كي نكون وداوني سن نين كان أنا ما روا مس أنا إسك علنوي ناك تان نين كذا أنا ما علنوي مس أنا كقاعدنوي هلا هندا يلسو هذا أبا أوف fuck you أمان كيسي لدهويا
معيش تدو فير أدي أوكي سابا أبايا علي ده عان ده قشن كحن تعاقبته أو إلكها لا أفاريج هكب حضو مركو هروات كو قردن تنات قشن ده دالي ده ميد حكتا ويلي قيد أفكا كلو مسو قلين ما أيضا إلي سو قيلي كرتا شرموطة أوريس شاد يوهينو كجرا مارتان قرالي على وسوح نيقو أقرنا يواد دالي أنا قد قوه لما عايتما بليا وايه ولا شي حفصو هكود دوضي حتى انتا سانكو عاينا وحب مرده هاي ورانيقا وحكر الله ايمان دوق داسن عانيقا دقوة لما عايتما إلهي هكو حفدية للي ماركتا عار هكو دوض واكاسان إنك أو أويني سيد أوف هكو دوض هدوني هل مرحيت عمده محاضرة ليسو ديرا ماركتا لقيسو إن شاء الله للي ماد سنت فكيو هو إذا أدراكو ده مكو ديهنو إيو إلك ججبتا أيا أباهن إلك ججب أذا أباهن محاضرة ليسو ديرا نينك قاتكو كسيحدو حفص السؤال ساكي محساس لن إيقو عايسي مباكا ولتوسي ما مانغو فيديو غن إيقر هال ديسا أدرا قشي يو أوراي ويعيشا قبتو لايف أسوف ديسنا هديكا لعيشن ويسو and you know أنكو دهي what أن سمينا يوهين أيا لدي منيسا ويلي السلام عليكم حفص ولال أليليه أمام بوحا أني يهلو غور مي اني كو افلغاد دي اباي بسينكا على كل حال امانكم اسي ما كابريا ورقيمو اسي اسييلا كو دي وحيهو هوركله دوقنتا اك جوجتيد ايا اسكو عقلتيهن اوكي ناكتي ساعينو يا ناكتا دغوبنو سواي لكن waxa kula soo hadlay ma taqaana walaashi xafs ramadaan soo dhaw kulli aniga waxba kuma qaba xafis ayaa iga tahay adigana waxaan ka codsanayaa police iski caafi hadaa calosh wax igu heesid inaad afaraha faraha iga qaado ayaa ku fiicana ku dhahay naagta oreyso oo duqda waayilka ah darteeda Soomaadiye ceyne life ay fadhiyeen aniga hadleen qashin ayaa wada tihiin leave me bitch okay that's a lot but now aniga kuma caayin because a real man respects woman over هذا اللي انت ساكو حير over وكله هيا عفسي يوم السامح ما حاضر علي سوى دير واكو سلامي حفصة سيلكو هو إذا أدرى كده قشي هو استغفر الله إليك بق سالي إليك بق وهاي سيبر كيس علي سوى دير ميشان مهيرا ويدين ويا عليك سنابا حفصة السان وقونان محاكا قلي محاكا قلي كده وحبو لكن I give you brotherly advice. Advice كاس ناقطة هذا مسي سدو ولا الكي فير هذا. سيدي سعمل إنا أمر قامو أمر لنا أمر قام بو صدرية. فير نينك هذا عينا ينك تيس عينا أسجع عينا أسجع بمعهن. هاي دمال في ملك كبر واق سلامي ما حاربتا nothing furious. Do you pray تراويح مايا مي ودري بما أقاني واي ألي دي وهنا لي صدر وكو هوم أما يس حفسو أمروماني حفسو فيري فير وحان مركو فيديو كل كان يكو سوا عاي تيجر تانيك تيس أبايو هاوي صوي في عن وعليكم السلام تاسان يسكين دم بيسي كان أسيق ما هان داها دانا هان أسيق ما هو إيديوت نينك هادو بقبق ليني سيد مركان كو عيناي انو كو هيلين كرا فيعنيد تيدك الإله أغاسيد ليه كافوري حناقي أولي فملكيكو قبتا ومسو سدح سنة كوهر ديبكو كو يستمعاواي حفصالة كافوري حناقي أكو هاي واتا ميل تسوف ليه سددك حسوستو مركو ليه جرم اني حفصو اسقبنا ناك تسوف ليه ستو واكالة تقنا دهده انيقو ها اوكي سدح سنة كوهر شيقي سيد
حنون او حاكو هاي سس او حفساكو هاي قفتان سيكو قد عفتا اسلوسا برادر تشو دل آدن كوي تشتان اني اديقا ببوشيقا انا فالحماتي انا مركا ايقار مادا لبا لبا آتهي اكلا دمانو لما ديالو قشين كاتي عوني. السلام عليكم ورحمة الله وبركاته لما أولا الله وإذ السلام إياه وفي عنتنا في الأسدوك لأننا الحمد لله أرينجر وحاجرته إمارجنسية وحساسية مهمة إنا كهل أباهن أرينتها سو يعني إن مدردير أكأمسنا إشاس أمك إيجناي لكن ما أنت دانتا يوكل في سو إنا كهل وإلي با وحول بإذين كالدك ليو ورطي باتا إيه ستي نولش هذا مع العل واللي جيجا وحيابك لو أنا قلها اللي جري لكن أرين برايفسي آه وأنا جا أمرير كيكو سابسا نولش هذا إذن كلمة هلين أصحاب تهورتا حانا داد مسلمين آه دين علينا هاي أخلاق علينا هاي ستوري شرعي علينا هاي وحي حد داف أهنا وحافي عندي يعني إن الصواب اللي قو ما أنت يعني أرنت أنا نشيء قويه ودبات آدي آدي هسه يعني رير كيجا قبل داس حاول هرت مدر دير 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 أي ذا أي حاجة ذا وح قصة عذبة دبات وين إنه هاي ين رير كيجاس أنت سواس كده الخادم هاي شبا ده هاي وجاكير هاي دخان أسك ديا وكج جيسين هاي لكن حدا وح لقى أمس كرامها كوس يعني حدا هيرك إيجارتي وحويان سمع الديدا يشرفت هذه النمال وقول دعوة هيرك عاد وبربريسو تاسنا وحى أقولان كرماها مايا نف تاسا إيجاب حكرت ما هنيرك هم بربراي وحافي عن ضدك ابن آدم كأه قاسة المسلمين أنا هينك الحشودان إس أمانجليو لكلا دنيستو ضدك واكل ثيان أنا جو الحمد لله ريركس خروح ضبنا ليه ما أنت خرد إذا أسمع وأنا كفرح سنة لا وما هدي علينا يا وأكد جوا كحس لي لكنس وح ونعكسن معها إجنا معها على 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 يو لكنس رنتني الشيء جيا هذا الك step by step أنا وش جيا وح ولا بس سمين كرتوا سمين صي هأقدر ناتو ما أنت ذن حد فيديو جن أدوبه يو waxa ka dhax socdo waa aragtay Snapchat ka iyo TikTok mi arno an qoraala been ah like inii ani ayadana dhax maray oo wada hadalnay I love you waxaan jirin iyo qoraalo bullshit ah halmeeda ku sheegaya no matter what wallahi asmina ka tagin never ever adigana soomaa hadaa ilaahay taqaan i aman gali walaalay please and please xishmada fiican kumarrabo mar hore ka la daneysanay nolosheedu kuma dulmin waligaa inta meel soo fadhiistay arimaha ay kama halin adigana en sidaas ay yani rajayn laha laakiin waa ka dartay en aniga ma dhahay maanta bas waay boqol wax ee gabadhaas yani isku dayays waligeedaba ayda iyo yani dadka la shaqeeyaba maxal mid ogaada anni ilaah kul soona ahay ni isku kalsoonaa in ragu ilaahay iga dhigay wax walba sameeya adduunkan waxaa jira diin waxaa jira dhaqan waxaa jira dastuur waxaa jira dadnimo waxaa jira sharci cid ku xad gudbi karto male aniga intaas yaani igama ahayn cabsi iyo doqonimo yaani waxa iga ahayd kasi soo ka gudub laakiin mid maanta sameeyay qoraaladan oo ay soo bandhigayso wax kala ma damacsano reerkigaas inay burburiso erabta reerkigaas inay burburiso erabta Soomaaliye way maqashana filaya qof walba oo aqli leh culimo aqoon yahan askar siyaasi qof walba ima khala macallin aniga gabadhaas usbuucii dad ugu dambeeyay maalmi had ugu dambeeyay arina jirto yaani oo waxaan ka soo bilaawdeen arintii aniga yaani raganimo ahaan أني وحاي هرت سيدذا يعني خوف يعني إلهني ركدي سكفلا عقليا عاف ما دهان أخون وحولي ذا ضد كذا الحريري
أذكر كذا الحريري هاي ذا الحريري أرنتي وارد مني وليبا أيضو بريشر لسارة ونفط اللي إيه كينا اللي دبايو باي فهمتنا في لايا وقدم بين سيبا أسكو قرني مانتدان أريما هاني كنتي وحا أدل خاذن كرماعها حدا كودا هايا بليز حدا إلهي تقانيد قف مسلم وأشهد آتيت كمربو حبينا كربين مالنا كربين نولشي انتا ميل صفر اسارين تاميني لكن مانتو كودا هايا بكوز وحا أصو بريرتي او عادي اقربتا رير كياس خروح ذا بضن جعالك كل سن انا بربرسيد نفا ولي جندا مدعيسو اذن كان حلمت اوغادا انا عيداكو على علوي مالي اوكي لنك رقم ميل لغتا بنا جرتو حين يهي اللي قطابت نفا تاسنا ما اقلانا وح ولبو هدعو مرخاتي كأهادا خوف ولبو ادابنا او الهي عخلسي اوكي رير كياس نو انت اني نوله او الهي عخلي سي عاف ما دا قبو موالني مجنون ميهي الحمد لله ريكي غاس قعمتا كوهيستا قبر دي داس واجعلها اسما شرفت ديوي بغرد ديوي واكو حسيلي الحمد لله واكو نوري الهي كبخا هل مري سوغا مدى كالي يعني اوكي ميلو البلوغا كساري يعني أريمان هاد إيمان تلي إكنتي أرنو ميل لغا كياني ملا سوها جاجي بكوس أني قوداس ميل كستو بلوغا كجلي كلوا أدريم كرتان ميل والب واتساب إنستغرام ماشي أهاتب ما قالوا أدري كن كود هاللين مروا البحوي لي هاي لايك أدر أني قوداس مكرو يعني أدي لا هذل أني وأوشي وداونا يا هاد إن شاء الله أدر وحادة لما هاللايو بكوس بلوغا جلي دا لما هاللايو يعني أني أدي كالا هاللايو يهويدت ادر كي ارينتو سان مركه دم او دبس وحده ادر غبدا ابهد اا سوما نولو نمبر كي سي سي ابو او اسال حلايا اديغه و خوده مي انا حلاي ساس اسكو اوغين و اداونا فاميل كده ما انت ارينتاني كنت مركه ان ددكيدو حدي عشن واين اني ديرونت انها كحل لازم واي اني اني مرول بيهن جبته وايهن جبته مرول بي كنت اشيغ اني مرول بيهن جبي لايك وارك دونتا واخا كو سميهو ما حاسميني ريركي ما دومينه واخ ولبا اسو مريه واخ ولبا اما بوليس هنخدو اما محكمه ساي شيغ اسمال دويد اما محال يرا هذا ار نو ور واخا دونتا سمي اني خوف مسلمه هي شهادته عيد ا كبخايه ملي اني ريركيغاس والله ان لي سو اغمرين وا خنيهي وا شرفتيدي marka guys idinkana arintaas waxaan igu sheegay wax kale ma aha ina ogaataan dulmi lagu haayo dibka lagu haayo haddana ma aha wax oo muddo yar soo socotay ma aha muddo dheer 3 fucking years sidda xusnu reerkay dhisan yahay ku dhawaan habeen iimaan dulmi aan ugu lahaaya ha u weenaad xaqeed iyo wax ka socdoba ilaahay ka baxa hada muslimiintiin calaacliga ma aha runtan ii sheegaya in la kala xishooda fiican أدون كم حاجر الشرعي وحاجر الدين وحاجر الدستور وحاجر علمه كل جنوا مخلصان أنا جم أنت وقع العلنا هذا الكي على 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 ماها لكن سهلها نكبضا ويجي حد كداف حد يعني حد جذوة نخذن ليمت كيسودا فين نو no. أنت هرا وقت كستو قرن وحول باليس استعماله every fucking thing ورفيري هل مذا ده يعني أنا رجع أنا وحرتي هو صبي أوكي ee baqal aan waxa doonta igu sameey waxa doonta isu adigso laakiin reerkayga aan angali please waajacla reerkayga adigana walaashay kuma rabo as xushmeyno please habeena kurbin maalna kurbin wa kala dhamaanay boqorada haysta alxamdulillah aku faraxsanahay ilaahay ii nuuri ii macaaneeyi please and please markaati ka noqdo soomaaliye arintaas dibkaas waxa soo aydi sheedana ay haysto kulli wa dareemi kartan nin rag waa hanuji waxuuba podcast laakiin waxyaabo qaar looma adkeysan karo wakasa wax waliba ay gabadha soo bandhigtay snapkeeda wax ka jira male ha aaminina ilaahay kabakh ida hada khuf muslim tahay ilaahay kabakh wax kale kuma dhahaayo hada khuf muslim ma shaadada tahay reerkeega ii amaan gali hadii kala sooma ku soo walal wax ka faa'iido leedahay كوس حواي دمانتين وحواي ومانتو أدون برهنو آخر حسابا نسويس قفكي خف ظلميو
أسيك جرنتاي واحد دون استعمال واحد دون صوصمي تنوي بيرتهي بخلال وحك لك كان أنا يعني إله أمي سناهي إله رب السماوات ورب الأرض أمي سناهي أوريركي جاس إيه حفدنايو حضن إلهي مخلوية إلهي أوريركي جاس عدو لبو الظلم كبضو إلهي إيه خبو وحكو عليه كرمالي إلهي كنا في وبالله توفيق.